السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ ان شاء الله تكونوا بخير وعلى خير. نتوما كتشوفوا هذا الفيديو، اليوم عيد ميلاد ديال ولدي. ان شارك معكم التحضيرات ديال عيد الميلاد. شي حاجه بسيطه وسهله. المهم هنا البنات راني درت غير بيسكوي من التحت، درت فوق منه ياغورت طبيعي ودرت فوق منه بيسكوي حتى هو هذا اللي كيبان هكا بيسكوي. وهنا درت لاباط داموند، عندي لاباط داموند في هذا في الليموني، مهم ديال الليمون. وعندي هنايا بالصفر ديال البنان، صافي شي حاجه صعب. هنا غادي ندير فوق منه هاد لي بيتي بومبو هادو. حاجه عاديه غير باش نزوق الطبله، صافي. وكيجي المنظر ديالهم زوين. هانتوما البنات كيفاش كيجي. صافي غنديهم نحطهم في بلاصتهم وغادي نرجع معكم نكمل معكم التحضيرات الاخرى اللي وجدتها. كنحيدها كنديها للصالون باش تبقى شاده ليا البلاصه. وهنا البنات عندي لبتيكاليت بتيكاليت هكا، غادي نعمرهم بسلطه دو طون غير هكا واحد شويه ما يكونش بزاف. صافي غادي ندير فوق منهم هذا سكومو. غادي نحطهم صافي غير بشي حاجه بسيطه نقدروا نوجدوا الطبله زوينه، ماشي ضروري ماشي زعما ضروري نكلفوا على راسنا غير هكا. هادو البنات راه غير بطيبيطات صغيورين كتقليهم كطيبيهم. المهم كديري لهم شويه الزيت، كديري خبزه، مهم كديري خبزه عاديه تكون رقيقه بزاف، تقطعيها بكاس صافي كطيبيها في المقله، ديري واحد شويه الزيت انا هادو وجدتهم البارح باش ما يشدوش ليا الوقت. انا ما نديرهمش النص، غادي نعمرو ب المهم بالطون، والنص الاخر غادي نعمرو بحاجه اخرى. صافي حنا نستعملو هكا نكمل الكريب اللي عندي وندوز معاكم ونرجع معاكم ان شاء الله. صافي البنات الاخر اللي سميتو اللي قالت الاخرين اللي بقاو ليا درت لهم صوص طوماط هكا صافي. وغندير فوق منهم شويه ديال المهم طريفات هكا ديال السوسيس فيمي. صافي الى عندكم هكا شويه القزبر ديروه ليهم من الفوق ولا ما تنوس، الى ما كاينش بلاش.
هذه صوص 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 طوماط حاره، كيجي زوين الحار مع مع السوسيس فيمي كيجي زوين. صافي انا غنغسل شويه المعدنوس نديرو من الفوق، هذه ما درتش فيها بزاف الصوص. هنا البنات عندي طاختين عادي، وهنا عندي مرشم فيه قليبات فيه المهم نجيمات فيه اللي بغيتي. انا غنبدا بالقليبات. صافي غادي نقطع هكا هانتوما كتيجي قليبات. انا غادي نقطعهم وغادي ندير لهم شويه ديال الزيت، غير شويه ديال الزيت، وندخلهم للفران واحد دقيقه غير باش شويه ما يطيبوش، غير باش ينشفوا. صافي ونخرجهم. المهم ندير قليبات وندير النجيمات حتى هما ونرجع معكم باش نعمروهم. صافي البنات هنا رجعت معكم، انا درتهم شويه نشفوا في الفران ورجعت غندير لهم. خديت هاد الصوص هادي خديت هادي جواجتها، هاد الصوص كتصيب بالفرماج والقرقاع والبازيليك والمطيشه. صافي غادي نديرها هكا حتى هي ندير لها هكا شويه. صافي وغنزيد فوق منهم شويه ديال الطون نتوما كيفاش، وندير شويه ديال الزيتون طريف هكا تاع الزيتون ولا جوج ولا شحال ما بغيتو، ونزيد عليهم واحد العريش تاع المعدنوس نقطع بيد باش تقطع لي. هانتوما كيفاش كيجي القليب، قليب عامر. انا درت نجيمات قليبات ونجيمات. مهم صافي غادي نستمر هكا حتى نكمل كاع الكميه اللي عندي. هادشي كيشد اليد هادشي صغير هكا. صافي غادي نستمر نعمر هاد السميتو الخبيزات اللي عندي ونرجع معكم. ها انتم البنات كيفاش جا البلاطو ديالنا، غير شويه شويه من الحاجه. صافي دابا غنمشي نحطهم حتى هما ونرجع نكمل التحضيرات ديالي ان شاء الله. ورجعت معكم البنات. هنايا انا هاد الكبيسات درت فيهم هاد الصوص ديال لافوكا، وهاد الصوص مصايب بمطيشه و مطيشه والبصله مهم والهريسه. هذا ديال لافوكا زدت عليه شويه ديال العنب، المهم عنبه قطعتها على جوج ودرتها معايا باش نديكوري. وهذا غندير فوق منها شويه المعدنوس هكا. هاد الصوص ديال الشيبس ديهم حتى ما نحطهم ونرجع معكم. صافي هنا بنات نرجع معكم هاد لي بول هادو في الشيبس.
صافي ندير غير ثلاثه نرجعوا للبركه. وهنا البنات درت سبيكيلوز، مهم البنات نمسح هذا. هنا درت سبيكيلوز ودرت لا كريم ديال اللي كنديروا بها التيراميسو، درت سبيكيلوز من التحت، درت لا كريم من التحت سبيكيلوز، درت لا كريم من الفوق، ودرت درت عليها سبيكيلوز نيت مطحون من الفوق، ودابا غنزيد فوق منها هاد لي ميرتي. وهنا البنات هذا بانات دو فخوي، درت فوق منه هاد التعنيبات، غادي نزيد باش نعطيه اللون، نزيد فيه واحد لبتي مورسو ديال ميرتي. وهنا البنات درت لي بونبون وزدت فوق منهم هادو لي ماكارون من الفوق، صافي هاك باش نديكوري الطبلة وصافي. صافي هنا البنات بقاو غير اللمسات الأخيرة، غادي نخوي ليهم العصير صافي وعاد نعيط عليه. فوالا البنات ها هو الكاطو، الصراحه غزال
تم بيع عمران اللي ماني فيك تم بيع Et le petit corps, il est bien fait. Oui, hein? Des glaces, des glaces.
Happy birthday to you. Happy birthday to you. On a oublié la bougie. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Il a oublié un truc. Quoi? Le chapeau qu'il y a sur le A. Ouais. Moi, il a pas mis un E ou alors. Moi, je prends le matériau tout en noir. Un. Ils ont besoin. Ouais, enfin. Joyeux anniversaire, Imran. Joyeux anniversaire, Imran. Joyeux anniversaire, Imran. Joyeux anniversaire. سنحي ويا جميل سنحي ويا جميل سنحي وعمران سنحي ويا عمران جواني Maintenant c'est Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Tu veux éteindre une fois, oui? Tu veux éteindre aussi? Tu veux éteindre une fois la bougie? Oui. Allez, fais-moi. Enfin, j'ai dit sur les anniversaires, oui. C'est ça. Allez, oui. Yeah, le passe. Oui. 3, 2, 1. Elle s'est fait un bon coup. Bravo. Allez, va voir. Mais ça marche pas ton truc. Non, faut mettre un briquet au-dessus. C'est avec le feu allumé? Non. Sur le... Ouais, le briquet avec le feu, tu mets sur le, la fumée. Ah. Je vais apporter le couteau, j'ai oublié. Et genre le feu, là. Ouais. Allez, Imran. Allez. Coupez le gâteau. Ouais, on va voir, il y a quoi dedans. 1, 2... Wow. Allez, c'est toi. Maman, il y a quoi dedans? Attends, laisse-moi m'en faire. Tu vas faire encore comme ça. Et tu vas faire comme ça. Jusqu'ici. Un petit morceau. Voilà. Un petit morceau. Il y a du chocolat. Et tu vas faire comme ça. J'ai vu. Je sais bien couper les gâteaux. Dis-moi, t'as pris. C'est... Il y a du chocolat. Chocolat là-dedans. Voilà, maman prend le truc. Ah, j'ai bien coupé le gâteau. Mais et alors? Je vois où c'est pas. Parce que j'ai su qu'il y avait du chocolat là-dedans. C'est le méritage. Oh là là, c'était sûr, il y avait du chocolat. C'est pas pour rien. Merci. Apporte les couilles. Ah, vraiment, je pourrais prendre avec. C'est pour toi. Là. La part avec le truc. Il y a 23. En même temps, c'est ton anniversaire.
Ça, c'est le rose part. Ça, j'ai raté une rose part. Tu peux vider une petite place là. Et mais ici. J'ai envie de goûter. Oh, trop cool. Oh, trop bien qu'on touche. C'est la pâte à sucre. Ça. Ouais. C'est trop bien. Viens, maintenant, on va voir la cuillère. Voilà. Et mon jus d'orange. Ah oui, on a pas coupé le, la manette. Tu peux la couper. Oui, t'as qu'à la couper. Ça, la manette, c'est pour tout le monde. La manette, c'est pour Racine. 1, 2, 3. Ah ouais, manette, t'es là. La manette, c'est pour moi. Moi, j'ai une petite ouais. part. Ben oui, chacun joue. Il va prendre la petite part. Pour les manettes, ça, c'est les petites parts. Mais pourquoi on fait ça? Il s'est retourné. Oui. Il a fait un trou 6. Ça, c'est ma part du cas de 30 PS. Ta part là, elle est là. Non, j'en ai goûté. Hop. Je vais goûter. Je vais dire que c'est bon. Allez. Ça va? Non. Il y a les trucs de la bougie qui sont mettent sur le gâteau. Rien. Je vais souffler. Ah bah la soie elle est pas très bonne. Allez, attends ma soie. Ah bah la soie elle est bizarre. T'aimes pas? Oui. Viens, j'ai les boutons. On n'aime pas la pâte à sucre. Il y aurait moi-même, tu sais, tu vas pas aimer. C'est qui veut? Non, moi j'aime pas les framboises. Non, je vais goûter. Pas de framboises. Non, je vais goûter. J'espère que c'est bon. Non, elle est bonne la pâte à sucre. Et Imran, non. 2 ans. Pour qui? Pour pas moi. Moi, il va un an. Non, j'aime pas la pâte à sucre. Non? C'est difficile. Hein. C'est bon. Moi, j'aime bien. Vas-y, me te veux. De quoi? Imran, 12 ans. Alors, Annie. C'est là, je dois laisser souvenir. Alors, j'arrive. Merci. Allez, bon appétit. Bon appétit. Bon appétit. Voilà, les bnet. Chokra lekoum bzaf. Elle m'a kan fi le vidéo de l'youma. شكرا لكم بزاف على التعليق ديالكم الزوينه وعلى اللايك ديالكم وعلى الاشتراك ديالكم في القناه وشكرا للبنات الجداد شكرا لكم بزاف البنات وتنقول لكم الله يسهل عليكم كاملين البنات الجداد البنات الجداد والبنات القدام وكلكم البنات والبنات اللي عندهم القنوات الله يسهل عليكم كاملين وشكرا لكم بزاف بالسلامه لا بروشان ان شاء الله